ਕਾਲੇ ਮੇ ਕੋ ਦੁਬਾਰਾ ਉਹ ਗਾਲਕਣ ਦਾ ਗਾਲਕਣ ਕੋ ਪ੍ਰੇਸ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਮੈਂ ਜੇ ਵੀ 3 ਮਿੰਟ ਕਰਾਇਆ ਇਹਦਾ ਪਹਿਲੇ ਮੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀਏ ਇਹਦਾ ਹੋਏ ਉਹ ਮੁਫਤਾਂ ਕਰੋ ਮੁਫਤਾਂ ਮੁੰਡਾ ਮੇ ਨਾਲ ਔਰ ਇਹ ਜਿੱਥਾ ਮੈਂ ਜਿਹੜੇ ਸਟੇਜ ਤੇ ਪਹੁੰਚਿਆ ਇਹ ਤੋੜੀ ਵਜਾ ਕੋਲੋਂ ਤੋੜੀ ਮੁਹੱਬਤ ਦੇ ਜ਼ਰੀਏ ਤੋੜੀ ਤਾਕਤ ਦੇ ਜ਼ਰੀਏ ਤੋੜੀ ਮੁਫਤਾਂ ਦੇ ਜ਼ਰੀਏ ਮੈਂ ਇਹ ਸਟੇਜ ਤੇ ਪਹੁੰਚਿਆ कि आज मेरे को कम ही समझ ली टिकट मिली और मेरे को उम्मीद है कि बराबर से मैं नाल ममता भी करी थी मलिक जहीर को भी कामयाब करे सो और मेरे को भी कामयाब करे सो और मियाँ नवाज शरीफ से भी हाथ मजबूत करे सो हालात جام برادری جتنے بھی میرے دوست میرے والد صاحب کے ساتھی ہے بیٹھے ہوئے میں تھوڑے سارے دا اس سردی دے وچ تہ دل تو شکریہ ادا کرنا ڈی پیو میرا بھرا ملک شبیر گرواں صاحب میرا ساتھی میرا بھرا سی علاقے دا خیر خواہ آدمی ہے عرفان دا میں سارے دا شکریہ ادا کرنا سی میرے سارے بھرا ہیں جتنے بھی بیٹھے کاری حمید صاحب بیٹھے میرے سارے بزرگ بھرا جنہاں کو میں دا سارے دوستوں جاندا اگر کوئی رہ گیا ہو تے میں اودی معافی چاہنا سب بھراواں دا تہ دل تو شکریہ ادا کرنا ملے مروف صاحب دا اور اسا ہمیشہ ایتا کر کمی محسوس کرندے ہیں اپنے بزرگ چاچا حاجی فاضل گرواں صاحب دی چاچا الہی بخش گرواں صاحب دی ہمیشہ کمی محسوس کرندے ہیں ایماندار دی گال اللہ تعالی انہاں کو جوارے رحمت جگہ عطا فرماوے سارے میرے والد صاحب دے بھران ساتھیاں دوستو بزرگو میں چونکہ آپ میں در تھوڑا ایک ایک جگہ گیا ایک ایک جگہ میں